الائي ڪاڏي وئي الائي ڪاڏي نڪري وئي ڪلهوڪو نڪري وئي آ ڪا ڏس پتو ئي ناهي خبر ئي ناهي الائي پاڙي ۾ وئي آ الائي ڪاڏي وئي آ يار ڪيئن ڪيان الائي ڪاڏي وئي ڪلهوڪو نڪري وئي آ سائين ڪلهوڪو. سائين متان ڀڄي وئي هجي. ابا تون ڪير آن ڪير آن. السلام عليڪم. وعليڪم السلام سائين تون ڪير آن ڪيئن ڀڄي وئي ڇا ڀڄي وئي. سائين توهان مائي جي ڳالهه ڪيو پيا نه. ابا مان مائي جي ڳالهه نه ڪيو نه ٿو ڪيان ڪلهوڪو نڪري وئي آ. هون. ڪلهوڪو نڪري وئي آ مان ايترو پريشان آ تون پريشان نه ڪر مونکي. سائين پوء هيڏي هوڏي ڏس پتا ڪوئي مائٽن ڏي پڇا ڪئي ويس. ڏاڍي پڇا ڪئي آ سائين ڏاڍي توهان ڪير آهيو ڪير ڪاڏو آيا آهيو ڪيئن ڳالهايان ٿو. سائين پڙا پاڙيسري آهيان توهان جو مان چيو حق ادا ڪيون سائين. ڪهڙو حق اهو ادا آهي تون اچڻ سان ئي چيو مائي ڀڄي وئي ڄڻ منهنجي مائي ڀڄي وئي آ. سائين توهان ڳالهايو تهڙي طريقي اسان جي وئي نه اسان جي شيء ويل آ اسان کي ڏک آ. ليسن ٺهيل هيو سائين. ابا ڪار موٽر سائيڪل ناهي جو ليسن ٺهيل هجي. اڇا معنيٰ ٻي شيء هئي. پوء سائين اهو ڊاڪٽر واڪٽر ڏيکايو ٿا نه. سائين ڪو بيمار ته ڪو ڪو ڪون هئي جو مان ڊاڪٽر کي ڏيکايان ٿا. هون صحت مند اسان جي شيء وئي آ تون اڃا پنهنجي معنيٰ جيڪو نه گندا خيال ٿي هلان قسم گندا ماڻهو آ توهان. صحت صحت سلامت هئي نه. صحت سلامت هئي صفا تازي تڪڙي هئي بس خبر نه الائي ڪاڏي وئي. اڙي سائين گهرو ڏاڍو ڏک آ سائين. دعا گهرو سائين. دعا ڇو گهريس ٿو مري وئي آ ڇا؟ ها. اڙي مان چوندو هوم نڪري وئي آ تون چوندو مري وئي آ. نڪري وئي آ معنيٰ گهران ڀڄي وئي آ نه. اڙي ڀڄي ماڻهو ڀڄندو آ. ڪنهن سان گڏ نڪري وئي آ سائين؟ اڙي بابا تون ڇا چوين ٿو منهنجي مائي ڄڻا ڀڄي وئي آ. ها باقي ڇا ڀڄي وئي آ؟ اسان جي نڪري وئي آ بابا. سائين ڪجهه ته نڪتي هوندي نه ڀلا ائين ته بابا ڪونهي نه. ڪلو ڪو وئي آ بس خبر ناهي مان ڏاڍو پريشان آ ڇڏ انهي ڳالهه کي. ها. وڏي پياري هئي. نه سائين. ڏاڍي پياري هئي ڏاڍي پياري هئي ڳالهه نه ڪر بس بس سائين ڏاڍي پياري هئي صفا اڙي دل سان وڻندي هئي ها ها صفا دل سان وڻندي هئي بس الائي ڪاڏي نڪري وئي ڏاڍو ڏک آ مونکي ان جو. سائين نمبر ڏيو ها ڀلا ڪال ڪري پڇا ڪيان ٿا. اڙي موبائل نه هلائيندي آ موبائل نه هلائيندي آ ڇو ڀلا دليل ڪيو ٿي اچي. موبائل ته هلائيندي ئي ڪونهي معنيٰ پوء سائين اهو ته غلط آ نه اڙي انسان آهي ئي نه نه. ها انسان آهي ئي ڪون. پياري ڏاڍي هئي بس ڏاڍي پياري هئي مانکي ايترو وڻندي هئي ٻه ڏينهن گم آ منهنجو ننڊ حرام سائين ڀلا ڪتي هئي ڪتي هئي ڀلا اڙي بابا ڪتي نه هئي اڇا گندي سوچ ڇو رکيندا آهيو توهان گندا ماڻهو نه ان جي ڪري سائين ٿي سگهي ٿو سائين سائين ڀلا نڪاح ٿيل هيو سائين هاڻي ماڻهو هجي ته نڪاح ٿيل هجي نه مان چوان ٿو ماڻهو نه آهي بابا ها معنيٰ اها معنيٰ ماڻهو به نه آهي نه انسان آ ڏاڍي پياري هئي نڪري وئي ٽيون ڏينهن آ اڄ صفا ڪنهن سان نڪري وئي سائين ڪو حال وال ڪئين ڪنهن سان ڪو ڳالهه وال ٻڌائين ڪنهن کي ڪنهن سان وڃان ٿي. اڙي ٻڌائي ڳالهائي ڪو ماڻهو آ جنا ڳالهائيندي. ڳالهائيندي هئي ئي ڪون معنيٰ گونگي هوندي ويچاري سائين ها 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 گونگي هئي سائين. يار ٻيلي توکي خبر آهي ڪاٿي تون ٻڌا. سائين نا کي نمبر ڏيو ها سائين پڇا ڪيان ٿا نه. اڙي نه رکندي آ موبائل چيو مانء نه پهريان. پوء سائين ڪنهن ٻئي جو هوندس ڀلا ڪوئي گڏ ته ويو هوندس اڪيلي ڀڄي وئي. خبر ناهي سائين ڪوئي ڪاهي ويو اٿس ڪوئي وٺي ويو اٿس ڪوئي کڻي ويو اٿس ڇا مسئلو آ سمجهه نٿي اچي. سائين نڪتي ڀلا ڪاٿون گهرون نڪري وئي. ها ڇڏيو مانس صبح جو چرڻ جي لاء. ها چرڻ جي لاء. ها سائين چرڻ جي لاء ڇڏيو مانس وري شام جو موٽي ئي ڪون. پوء سائين ڏاڍو افسوس آ گابو ئي بابي هوندي سائين ڪوئي گابي هوندي گابي به ناهي بابا. مين به ناهي. مين به ناهي گابي به ناهي. سائين مين به ناهي گابي به ناهي انسان به ناهي جانور جانور آهي ڀلا. بس يار ايترو پريشان آ ڳالهه نه ڪر. سائين هئي ڇا ڀلا اهو ته ٻڌايو. سائين توهان کي چيو نه ماڻهو ناهي نه جانور آهي. ها. ماڻهو ناهي. نه جانور آ نه انسان آ نه ماڻهو آ نه ڪجهه آ. جانور آهي. جانور آهي معنيٰ ته دوستو ڪمينٽ ۾ ٻڌائجو آڊينس جيڪو آ ڪمينٽ ڪندا. دوستو توهان ٻڌايو اسان کي ته اهو ڇا هيو جيڪي ڀڄي وئي گهران. مينهن ناهي ڪتو ناهي رڇ ناهي ڀولو ناهي گابي بابي به ڪونهي گابي ناهي ها باقي هاڻي توهان ڪمينٽ ڪڪڙ به ناهي سيڙ به ناهي ها باقي توهان ڪمينٽ ڪيو ۽ اڳي ايپيسوڊ ۾ انشاء الله توهان کي ها نيڪسٽ پارٽ ۾ توهان کي ٻڌائينداسين ته اهو هئي ڇا پهرين توهان ٻڌايو.